ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي سانگهڙ مان خبر ڏيندا هلون ته سانگهڙ شهر جي هيڊ جمڙائو روڊ لڳ سبزي منڊي جي ويجهو عامر راجپوت نالي شخص پنهنجي گهر واري مسمات ثمينا کي پسٽل جا فائر ڪري قتل ڪري ڇڏيو جڏهن ته هن پنهنجي پاڻ کي به گولي هڻي آپگهات ڪري ڇڏيو واقعي بابت فوتين جي وارثن ٻڌايو آهي ته نوجوان عامر فوجي فوج ۾ نوڪري ڪندو هو جيڪو موڪلن تي گهر آيل هو ڪجهه ڏينهن کان زال مڙس ۾ روز جهيڙو ٿيندو هو اڄ اوچتو فائرنگ ٿي جنهن ۾ مڙس پنهنجي زال کي گوليون هڻي پاڻ کي به آپگهات ڪري ڇڏيو. واقعي جي اطلاع تي S H O Sanghar police نفري ساڻ گڏ واقعي واري هنڌ پهچي لاش کڻائي سول اسپتال منتقل ڪرايا آهن. جڏهن ته واقعي بعد وڏي انگ ۾ پاڙي وارا واقعي واري هنڌ گڏ ٿي ويا آهن. پوليس ٻڌايو ته واقعي بابت جاچ مڪمل ٿيڻ بعد اصل حقيقت ظاهر ٿيندي. ٻنهي فوتين جو لاش ضروري ڪاررواين بعد وارثن حوالي ڪيا ويندا. واقعي بعد ٻنهي فوتين جا لاش گهر ۾ پهچڻ تي گهر ۾ ڪورام متل. ये हुआ है तो बर वक्त हम उस जगह पे पहुँचे, वहाँ पे ज़रूरी कानूनी कार्रवाई की और जैसे सुनने में आया कि ये घरेलू मसला है तो इसको मज़ीद तफ्तीश करेंगे और लड़की की लाश उसकी घर में पाई गई और बाहर गली में घर से थोड़ा दूर सुनने में आया है कि लड़के ने भी खुद को मारा है। मज़ीद तफ्तीश जारी है। सर, दोनों का नाम क्या है? समीना मोहम्मद हुसैन की बेटी है और मोहम्मद आमिर सन ऑफ मोहम्मद रियासत, ये जो हाजिर सर्विस फौजी है, घरेलू अनबन की वजह मज़ीद खबरों और तफसीलात के लिए विज़िट करें हमारी वेबसाइट www.awamiNewsHD.com।